салому дуруди бепоён ба якояки шумо забономӯзони гиромӣ. Дарси ҳафтум аст аз силсиланаворҳои забони туркӣ аз китоби Истанбул. хоб дар ин китоб то ҳол мову шумо ин мавзӯъҳоро гузаштем ва дар баъзе дарсҳо тамринҳо кор карда нашудаанд, аммо дар ин дарс мехоҳам як каме оҳиста инро варақ бизанем, ки ҳамон тамринҳое ки кор кардаем дар навор сабт шаванд ва касоне ки мехоҳанд онҳоро дар китобҳои худ кор кунанд ё ҷавобҳои худро бо ин ҷавобҳо муқоиса кунанд, аз ин ҷо метавонанд нигоҳ кунанд. метавонед видеоро боз доред, стоп кунед ва ҷавобҳои худро, агар китобро дошта бошед, ба ин ҷавобҳо муқоиса намоед. ва дар ин ҷо низ ҳамчунин хоб қисмати динлеме, яъне гӯш кардан буд. ва ба ҳамин дарсҳои пешина тамринҳош, яъне омад дар сабт. имрӯз аз ин ҷо оғоз мекунем, аз саҳифаи 12, унити 1. қисмати якум аст. То ҳол бахши B аст. Б, яъне бахши А-ро мо тамом кардем, акнун бахши Б аст. мерҳаба, алфабе. мерҳаба, салом, яъне алфабе, яъне алифбо. мавзӯи дарси имрӯза одатан дар бораи алифбо аст. хоб инро каме калон кунем, то ки ин ҳарфҳоро аз пеш бибинем. хоб, туркчада 29 ҳарф vardır. Yani در زبان ترکی 29 harf است. Bunların 8'i ünlü harf, 21'i ünsüz harftir. Yani میگوید از همین حرف ها، از همین 29 حرف 8 تاش صدانک است و 21 تاش همصدا است. خب این الفبا را فکر میکنم همه‌تان میدونین. ما یک بار میخوانیم. A B C Ç D E F G yumuşak G H I I J K L M N O Ö P R S Ş T U Ü V Y Z. خب این الفبا مانند به الفبای زبان انگلیسی است، اما یک فرقیتش همین است که زبان ترکی چخیلی که نوشته می شود همون خیلی خوانده می شود. در زبان انگلیسی این طور نیست. یعنی در زبان انگلیسی مثلا این H است، H گاه H خوانده می شود، گاه خوانده نمی شود. اما در زبان ترکی وقتی H گفتیم یعنی H خوانده می شود، دیگر اون تغییر نداره. و اینجا باشد همصداها و اینجا باشد صدانک ها. خب همصداها رو نمیخوانیم چون که در اینجا خواندیم. اما درباره صدانک ها در زبان ترکی به دو گروه جدا می شوند، یعنی به دو گروه تقسیم می شوند. یعنی صدانک های قفس هست و صدانک های باریک. یعنی کلان گفته قفس رو میگن، اینجا باریک نرم. خب ünlüler یعنی صدانک ها کلان قفس، اینجا باریک. صدانک های قفس اینهایند: A, I, O, U. صدانک های باریک اینهایند: E, I, Ö, Ü. اینها مهمترین قاعده در زبان ترکی هستند. اینها را باید مثل نامتان از یاد بدانید.
چرا؟ زیرا که تمام قاعده ها، تمام گراماتیک زبان ترکی از همین ها عبارت است، یعنی از همین صداناک ها عبارت است. یعنی در درس های آینده وقتی میگویم که اگر صداناک های قفز آمد پس چنین تلفظ می شود، باید که شما دانید که صداناک های قفز کدام هستند. وقتی میگویم که آخران هجا صداناک باریک باشد، نرم باشد، پس این خیلی می شود، شما باید دانید که صداناک های نرم کدام هستند. ای ای او است مثلا. خب harflerin okunuşu یعنی طرز خواندن حرف ها، طرز تلفظ حرف ها، اینا رو خواندیم در بالا. خب aşağıdaki boşlukları sırasıyla harflerle dolduralım. Yani مقصد همون جاهای خالی که هست در اینجا، اینها رو پر میکنیم از روی ترتیب الفبا. ما این رو ما در درس هایی که پرامای افیر داشتیم در یوتیوب این رو علاقه پر کردگیم. خب A, B, C, Ç, D, E, F, G, yumuşak G, H, I, I, J, K, L, M, N, O, Ö, P, R, S, Ş, T, U, Ü, V, Y, Z. Konuşma. Kısmeti konuşma yani gap zadan, sohbet kardan. Adımızın harflerini söyleyelim ve yazalım. Yani حرف‌های نام‌هایمان را میگوییم و مینویسیم. مثلا یک نفر مهمت نام دارد، یعنی اد نام میشود مهمت، اما این را باید که با حرفکی گوییم. سسلتیم همون به طرز حرفکی گفتن در زبان انگلیسی یعنی spelling. How do your name spelling? How does your name spelling مثلا، یعنی نام تو چخیل تلفظ کرده میشود مثلا. خب معذرت how is your name spelling، با خاطر که spelling زمانی حاضره دوامدار است، spell می آمد اگر و دو درست بود، در اینجا is می آید. How is your name spelling، یعنی نام تو چخیل حجاب کرده میشود، چخیل خوانده میشود حرفکی مثلا. خب در اینجا یعنی م ا ه م ا ت مهمت. خب در اینجا سمیه نام اما حرفکی س ü m e y e سمیه. خب اینجا تا آخر صفحه آمدیم و از بالا نگاه میکنیم. Yazma قسمی نوشتن yazma یعنی نوشتن. در اینجا یعنی تمرین ها است، اینها رو یعنی مثلا نگاه میکنیم A با A یک کلمه میاریم، B با B یک کلمه میاریم، یعنی اینها رو ما چخیلی گفتیم در درس های پرامایفیر نوشتگی هستیم. بنابراین شما اگر خواهید مثلا در کتابهاتون عربا نیو باز یک کلمه دیگه بیارین که با A آغاز یابد، balık نیو باز یک کلمه دیگه بیارین که با B آغاز یابد مثلا. aşağıdaki boşluklara yeni kelimeler yazalım. Yani جایهای خالی که در زیر هستن اونها رو با کلمه های نو پر میکنیم. arkadaş araba، arkadaş دوست، رفیق، araba ماشین. baba پدر، balık ماهی، ceviz çormak، cami مسجد. çocuk کودک، çay çay. ders demir ohan. ev خانه، eldiven دستک دستپوش. fare موش، fincan پیاله. gül göz çeşm. ağaç درخت، sağ rost yani tarafı rost. havuç sabzi، halk halk. ızgara yani şaşlık pazak و şaşlık هم میگن، یعنی همون جهازی که ششlik همون مثل پیچکه است که ششlik میپزن، یعنی هم همون رو میگن هم یعنی همون ششlik خشن. ışık روشنایی نور. iş کار içecek نوشاکی.
ژیلت ریشتراشک، ژاپنیا جاپان، کالم قلم، کارپوز تربوز. خب با حرف ل، لاله لاله، لیمون لیمون لیمو، ماسه میز، مدیر مدیر، نمره رقم شماره، نهر دریا، اتوبوس автобус، орман ҷангал. Öğretmen muallim, omuzgor, ördek murg'obi, para pul, portakal afleson, resim rasm, radio radio, saç موی سر مثلا موی، soğan piyoz، şişe şişe، şemsiye çatır، tahta tarak şona. Uçurtma yani bodbodak, uçak, havaپیما. Ütü darzmol, ülke, kishvar. Vazo guldon, valiz, jomadon. Yemek, xurok, taom, yüzük, anguştarin, chala. Zeytin, zaytun, zencefil, zanjabil. خب aşağıdaki karışık harfleri düzenleyelim ve kelimeleri yazalım. میگوید حرف‌هایی که اردلش هستند اونها رو درست میکنیم، حرف‌هایی که در زیر یعنی اردلش هستند اونها رو درست میکنیم و کلمه مینویسیم. مثلا در اینجا نگاه کنیم ل ک ا م ا آمده است اما درستش یعنی کلم است. آسم مسا، ایگلیس silgi، üzlü sözlük، pka yani kapı, kalem qalam, masa miz, silgi xat purkunak, sözlük farahang, lug'atnoma, kapı dar. Xo'p a t h t a taxta, p kat kitap kitob، erdte yani erdfte defter daftar، na çanta yani sumka cüzdan، aslib raygi yani aslibrai bilgisayar yani kompüter yani ki royona. خب در همین جا یعنی ما شما یک صفحه خواندیم و درس‌های ما نیز کوشش میکنیم از 15 دقیقه 10 تا 15 دقیقه باشد خوب میشود. در همینجا درس هفتم از کتاب استانبول yabancılar için Türkçe A1 به پایان رسید و عادتا این درس ها رو در پریمیر میمونیم اول و یگان نیم دقیقه یا 40-30 ثانیه منتظر میستیم. یگان کس اگر یگان پیشنهاد داشته باشد، یگان گفتنی داشته باشد میتواند در اینجا نویسند و کوشش میکنیم که اون پیشنهادها مد نظر گرفته شود. خب در اینجا یعنی از وقتی درس ما 1 دقیقه و 15 ثانیه موند و خب 1 دقیقه وقت میتیم به همین وقتی که از همین تایمر هست نشان داده شده است یعنی 1 دقیقه موند همین به پایان رسید، ویدیو نیز به پایان میرسد. چخیلی گفتیم یکم فکر و ملاحظه پیشنهاد توصیه داشته باشین میتونین نویسین و از همتون تشکر میکنیم که درس های ما رو تماشا میکنین، پیگیری میکنین و خصوص در پریمیر اشتراک دارین و کرده اید و شاید که در آینده نیز اشتراک کنید. با همین درسی امروزه به پایان رسید. موفق و مؤید و سربلند باشین. خدا نگهدار.